5 milyon gelen yarı selamınız. Sergomadyo Biray Ahmet Empaşyo Zeki Sane Santunu gelen diyar sıramırız Hakan'ı Hakan'ı verdi Serkata Sergomadyo Mameko Ahmet Uşaşkovi Serkata Samay Nazlar Rezli Sıral Yarya Hakan Joro Demir Serkata Kempaşyo Mameko Edris Rezil sınavları başı. Doğrabın demem kurin tavuklarım, geçen kor demedi bin lavuklarım. Doğrabın demem kurin tavuklarım, geçen kor demedi bin lavuklarım. Desti vevde desti lavuklarım, eşva demez demedi bin lavuklarım. Xaşir, Babin Samay Ahmet, Serhatran Seyfini Gomede Hazır Binan Temayı Mevanan, Santını gelen diyarı sınavınız, Samay Dostlar, Hazır Binan Temayı Mevanan Jürünesi, Santını gelen diyarı sınavınız, Veloriyan Samay Dostlar. Şahin Şahin konfeseci Serhat Aslan İbni Gomede Keppaşa Reis Sane Firuz ve Ebu Mustafa Reis Sıla Göneri Emre Şahin. Benim de benim de. Müdürü Biray Osman, Savayı Mala Savayı, Firoz Mehbuk Usama, Satın gene diyor İsram'ı. Satın gene diyor İsram'ı, gönderiyor Biray Savayı İdris. خوشین اگیدو محسن حسن بیناد خانه گرگین و پیروزای بکو سامان ساتنه گنه دیار سلام رئیس خیلی خوشین یاریم رئیس سیدان چار دومین سیدان حلی قطان سر خاطران جمعه دو گمده پیروزای بکو سامان دو ساتنه گنه دیاری سلام رئیس خیلی خوشین مختار میسان سر خاطران سر گمده خانه گرگین پیروزای بکو سامان ساتنه گنه دیاری سلام رئیس بداریا خانه ساماین Ramazan Cemil Serhat Sergovadia Khane Khaygurgin Satını gene diyar iman mesele dava bişin Diyar ya Ahmed Hadi Kutan Serhat Sergovadia Khane Gurgin Diroz ve bu zaman Satını gene diyar İsrav Reis Diyar ya Savayı Dostlar Serhat Sergovadia Khane Gurgin Asır bina meyvana Satını gene diyar İsrav Reis Yar yavane behçen Serkata serkomat ya khane khagurgi Satını gene diyar sıra rejbo derya Rey behçen Sıra rejbo derya khane gurgi Serkomata heşam Serkata kefkaşyan İdris Sare Firoz ve Ebu Kusabon Satını gene diyar sıra rejbo xaşir Reis sınav kari hoşin. Necibi Halil Kutas. Serfata Serkomedyan Khane Gurgin. Reis sınav Godariya Bre Necip. Sınav Bre Godariya Muhtar Kalastan. Muhtar Bişar. Serfata Serkomedyan Khane Gurgin. Hazır bina meyvanan. Satlı gene diyarı Reis sınav. Yari Hamani Ayhan. Serfata Serkomedyan Khane Gurgin. Reis sınav Godariya Hamani Ayhan. یاری اول روشان سرخواد دو گلدیان ما میخوا حسن دشت بالا به رسو سنان اول ازگور سرخواد را سرگمدیان خانه گرگی پیروز و بقصاما دو سانتلون گردگار سلام ریجاجر یا ازگور مختار. یاری اول مدان سرخواد سرگمدیان خانه گرگین آزمین مختار بشار. رزق سلام دادریا خدات محمد. شفه سلام قاسم رای زکی پیروز بای بگو سوال سلامت تمامی میمانان مصادنی گنه دیاری سلام رز خدات محمد جارادون. سرخط سرگمدی خانه گرگین حاصل مینا مختار بشار. رز سلام خیلی خوشین. یاری شکر استاد پیروز بای بگو سوال سرخط سرگمدیان خانه گرگین رز سلام دادریا شکر استاد. سلام قاسم درود برای عثمان. سرخط سرگمدی خانه گرگین که خوشی ما خاصی را خواهم دوستان گره دیاری سلام رئیس. سلام رئیس مداریا عقل محسن سرخطان حاصل بنا خان خان گرگی حاصل بنا خان خان گرگی کوچم عدناوی کوچم عدناوی گمده برای حسن و برای خان. رئیس سلام مداریا عقل محسن. یاری احمد بچن سرخطان سرگمدیا خانه خان گرگی صدری گله دیاری سلام رئیس خیلی خوشی. یاری احمد احمد عثمان بن سوای سرخط سرگمدیا خانه گرگی پیروز بای بگو زمان رئیس سلام. رمضان جدی حاصل بینا برای نسکید برای حکمت و برای سیدان. صدری گله دیاری سلام رئیس. سرخط سرگمدیا مختار بشار پیروز بای بگو سامان دو سانتری گله دیاری سلام رئیس مداریا احمد نوری. سلام رئیس مداریا گرگی باشکان سرخط سرگمدیا مختار بشار پیروز بای بگو سامان دو سانتری گله دیاری سلام رئیس. سلام رئیس مداریا برای الیاس ببره دیراهینه سرخط سرگمدیا مختار بشار پیروز بای بگو سامان سانتری گله دیاری سلام رئیس. جان دیدم در ایوانه دوشام بله. داده محمد سخت و سرگومدیا مختار بشار. سانتنه که دیاری سرابریس سرابریس و دریا سرگومدیا هیچا مختار بشار. سرخود را که خوشا ادریس صالح. سانتنه که دیاری سرابریس سرابریس و دریا باشخان گرگین. سرخود و سرگومدیا مختار بشار که خوشا ادریس صالح پیروزه بکو زمان. دو سانتنه که دیاری سرابریس بناده حیدر. سرخود و سرگومدیا مختار بشار. سانتنه که دیاری سرابریس و دریا فرات. یاری همه هارون علی صادق سرخود برای لسکین برای حکمت. و همه سیدان سانتنه که دیاری سرابریس دیاری آقتای سرخود سرخود مامه و مختار بشار. رئیس سلام دیاری آقتای یاری آماش خانگرگی سرخودا که خوشی ادریس صالح. سانتنه گلد یاری رئیس سلام. هرچی خواستی سرخود را شام سوای دوست خواه رئیس سلام داری حجی خواستی. حجی خواستی سرخود را دوست خواه سزر رئیس سلام داری حجی خواستی. دیاریا حجی خواستی سرخود و سرگومدی مختار بشار. پیروز و مصطفی دوستان گلن یاری سلام رئیس. دلی میمانم عربی داری فکرات دا زی مامی فکرات اشکر بخوره ببین بشتانه رئیس دوان دوانه گل ببین داری بیته ببین داری بیته ببین. حاضر بینم مستقازی داره دوستان گله دیار سرابریز عگین بسه سرخواد سرگومدی مختار بشار قسمه می‌خواهم. سرخواد را که پشیا قسمه می‌خواه ادریس پیروز و بگو سوار دوستان گله دیار سرابریز. دیاریا فیضی محمد طاهر سرخواد سرگومدی مختار بشار. سانتنه گله دیاری سلام ریز و دریا برای فیسین. حکمت حیدر سرخواد و سرگومدی مختار بشار رئیس السلام. دیاری برای عثمان سرخواد و سرگومدی مختار بشار. 5 میلیون گله دیاری سلام ریز عقید و محسن سرخواد و سرگومدی مختار بشار که خوشیان مصطفی خواهدیس. سانتنه گله دیاری سلام ریز عبد کریم حیدر عمر سرخواد و سرگومدی مختار بشار. سانتنه گله دیاری سلام ریز. سرخواد سرگومدی مختار بشار. سانتنه گله دیار سلام ریز و دریا خوشگاه آیسل سلام ریز و دریا قاضی حیدر. سرخواد سرگومدی مختار بشار و جمع عداوی. سانتنه گله دیار سلام ریز دبری قاضی سرخواد سرگومدی مختار بشار. رئیس السلام اول اقتای سرخواد سرگومدی مختار بشار. رئیس السلام اول بدین سرخواد سرگومدی مختار بشار. رئیس السلام خیلی خوشیم خوشگاه سرخواد را شوکت و قصوامه دوین. سانتنه گله دیار سلام ریز و دریا خوشگاه آیسل. آسیه. حيدر سرخط السرقمت يا مختار بشار الجماعة الداوين صدري كلا دياري رئيس السلام. همانه يشان سرخط السرقمت يا بابي خوام جانا دوار. همانه يشان سرخط السرقمت يا بابي خوام مختار بشار صدري كلا دياري سلام رئيس یاری آمانه نشوان سرخط السرقمت يا بابي خوام مختار بشار رئيس السلام. سیدانه حاجی کتان سرخط السرقمت يا مختار بشار دلگاه بیا هر دو پتانسیل با عین و محسن رئیس السلام. یاری سالت قطاس سالت حاجی قطاس سرخط السرقمت يا مختار بشار جماعتان دلگاه هر دو پتانسیل خواه صدری که دیاری سلام رئیس. آهانی روان شامه و روان شامه و میوان شمرشه و میوان شمرشه و عرب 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 غازی حیدر سرخط را کما بزرگه به واسه غازی داره دوستان که دیاری سلام رئیس. حسین مناسی سرخط که پاشا ادریس صالح خارزای خان سلطنه که دیاری سلام رئیس به دریا ببرید برای باکرر به دریا برای حکمت برای سما ادریس سرخط سرخط یا به نسکین حاضر میرن تمامی میخوانان دوستان که دیاری سلام رئیس. عبدالکریم حیدر سرخط را مختار بشار سلطنه که دیاری سلام رئیس. قاسم نایف عقید سرخط را دوگاندی عقید محسن سلطنه که دیاری سلام رئیس. دیاری امره رمضان رمضان جدی سرخط را سرگاندی امره لسکی دو جمعه داوین سلطنه که دیاری سلام رئیس. سلام رئیس و دریا برای مصطفى اکرم سرخط را سرگاندی امره لسکین سلطنه که دیاری سلام رئیس و دریا مصطفى همانه مداد محمد سرخط را سرگاندی امره لسکین سلطنه که دیاری معلومه سر داغ بشین. والله شرمی ویده و شرش آهاگان یاری باره هر دو شاوی خماره نشینم از نشیروانی باره از یه خواجه رویگان شربیره زنده بردت مارم گوش برده خوشم میرم شرمشه خندان گولم بوارم کتنم رزیتیرش گزیرر مشاناتن بردرم کتنم رزیتیرش گزیرر مشاناتن بردرم. سلام رئیس و دریا خوشگاهی سر سرخط را وداد محمد و قسمه بگریم سلطنه که دیاری سلام رئیس. سلام رئیس و دریا وداد دورک سرخط را کف خشیا ادریس صالح پیروز بکن سامان سلطنه که دیاری سلام رئیس. نجیب حدی قطان سرخط را دو گمد یا فرانسیت خواه سلطنه که دیاری سلام رئیس و دریا برای نجیب براهیم علی نیمانت گیرر سرخط را که خوش خورانت خواه سلطنه که دیاری سلام رئیس. فیضی محمد طاهر سرخط را سرگمد یا برای نسکین سلطنه که دیاری سلام رئیس. براهیم علی سرخط را مختار بشار رئیس سلام و دریا براهیم علی. خازي يحيى خالد صباي ميمان كرر سر خاطر شافي بو. السلام عمام ميمان ثلاثة سر خاطر جمعة القمنة صوت كانت ياري سرابريس. أمان ديار حصل بلا فرق قال لسه سراج ودريا أمان ديار. Deniz Altın حصل بلا فرق قال لسه سلام. أجمل بو شوزاشيا من بيجنا من خوشيا أجمل بو شوزاشيا من بيجنا من خوشيا من خوش الفينادي من شغوش شنبيش من خوش الفينادي من شغوش شنبيش من بردي ويدراري من دكي وشوالي من بردي ويدراري من دكي وشوالي من من كد يومي ناسكي وشوالي من من كد يومي ناسكي. Selam Reydolar Belediye Başkanı Uludere Seydürek Serhatran Efaşan Lisesane Pirozay Bu Zaman Serhatran bütün Amevaneştir Nesik Bir satını gene diyarı Selam Reis. Yar yar hadi yakmır Aslı bin Reis Cuma David Sandırı gene diyarı Selam Reis. Hadi yakmır Aslı bin Reis Uludere Cuma David Reis Selam Başkan Ahmet Aslı bin Reis Cuma David Reis Selam. Hadi yakmır Aslı bin Reis Cuma David Sandırı gene diyarı Selam Reis Reis Ahmet Aslı bin Reis Cuma David Bir satını gene diyar İslam Reis Medarya Reis Abayim. من دلوه و شیرینه نازکه غمرمینه من دلوه و شیرینه نازکه غمرمینه نمیم سفرینه نمادا نبدوینه نمیم سفرینه نمادا نبدوینه من دلوه وای دمانه رندکه و شمانه من دلوه وای دمانه رندکه و شمانه نمیم کت یوانه نازکه و شمانه نمیم کت یوانه نازکه روشمانه. سلام رئيس ودريا مناد محمد حاصمنا رئيس الجمعة الدوين سيساتني كانت ياري سلام رئيس بن جاردان مناد محمد حاصمنا رئيس الجمعة الدوين دساتني كانت ياري مروزن داما بشين آزاد كرم جميل حاصمنا رئيس الجمعة الدوين دساتني كانت ياري سلام رئيس هدية محمد الله حاصل رئيس الجماعة الدوين صدري كان دياري سلام رئيس سلام رئيس بدريان Belediye Başkanı Bey Uludere Seydürek Serhatran Seri Bine Komedi Hasım Bine Temayim Mevalan Serkomedi Yamine Nezgin Dümkomedi Yamine Ciddim Bir sadrı كان دياري سلام رئيس كان خوشين. سلام رئيس بدريان صدق حدي مطول سرخطران رئيس الجمعة الدوين صدري كان ديار السلام رئيس عمل نشوان حاصمنا رئيس الجمعة الدوين رئيس السلام Başkan Bilsan حاصمنا رئيس الجمعة الدوين رئيس السلام. Harine Ali Sadık Asım ile Raisu Cuma'da Resul Selam Ömer Muhammed Asım ile Raisu Cuma'da Resul Selam هدي محمد حاصم إلى رئيس الجماعة رئيس السلام هدي محمد حاصم إلى رئيس الجماعة رئيس السلام زداد محمد حاصم إلى منطقة رئيس الجماعة دوستان كده ديو السلام رئيس زداد محمد شارادور حاصم إلى رئيس الجماعة دوستان كده ديو السلام. شام خماره نشیرم نشیرانی ماره زیر خوزم ایران شور بیرم زمزم ماره محمد سرخط رئيس الجماعة الطويل دوستان كنا ديار السلام رئيس ولد محمد سرخط رئيس الجماعة الطويل رئيس السلام. رئيس الجمعة داوود حاصل من التقييم قانون صندوق جنات السلام رئيس ماهر الظاهر حاصل من القمة بسكة بمستقاطي يردرم صندوق جنات السلام رئيس أول الشيبة حاصل من الرئيس رئيس السلام أول أحمد حاصل من الرئيس الجمعة الدولي رئيس السلام. خوشگاه حاصل من الرئيس الجمعة الدولي صادري كده ديار السلام رئيس ودريا خوشگاه دكتور قاسم حاصل من الرئيس الجمعة الدولي صادري كده ديار السلام رئيس بلاد محمد عمر سرخطان رئيس الجمعة الطويل رئيس السلام دريا براهيم مراد سفر مختار نيسان سلامت يا بكو صابون صندري كده ديار السلام رئيس دريا من السفر الجمعة الطويل صدري كده ديار السلام رئيس سلام رئيس ودريا رئيس صفاي برای صفاي دويس سرخطا سرگمد یا رئيس سيدان حاصل بنا تمعين قانون بين صدري كده ديار السلام رئيس ودريا رئيس دويس ديار صالح حسين حاصل بنا الرئيس سرخط رازي وقمد برای خواستفر رئیس السلام خیلی خوشی Geri dal deşmanı, iras nesene vecda. Ramazan Ciddi. Serhat Serkan Devre Behçet. رئيس السلام خير خوشي أماني نشد حاضر بلا رئيس الجماعة الطويل رئيس السلام قدري أماني نشد أحمد حلي قطاس حاضر بلا رئيس الجماعة الطويل جرد أمين أحمد حلي قطاس حاضر بلا رئيس الجماعة الطويل سلطنة كلا ديار سلام رئيس آزادي كلام جميل حاضر بلا رئيس الجماعة الطويل رئيس السلام. يا مختار قاسم سرخط السرقات يا مهجد الجماعة طويل رئيس السلام. كيف ادريس صالح پیروز به قصابون دوستان گله دیاری سلام رئیس حسام محمد اسمال سرخط راز سرگومد یابره بهجت 5 میلیون گله دیاری سلام رئیس زلال رئیس سرخط سرگومد قصابون بهجت 5 میلیون گله دیاری معلوم سنه داماد سلام رئیس داریان رئیس Belediye Başkanı Uludere, Serhat Sergom'un diyor Behçet Hasır Millet Tabi Meyvanı, bir sandığını gene diyor İslam Reis, Davut Aybaş, Meyvanı tarafı versin, Girun Serhat Reis Cuma Tabi, sandığını gene diyor İslam Reis, Agil Mahsin, Serhat Sergom'un diyor Behçet, sandığını gene diyor Reis İslam, Badiye Yakmur Hasır Millet Reis, سلطنة كلا ديار السلام رئيس عقل محسن سلطنة سلطنة ديار بهجت رئيس السلام بدي يقبل حاصل من رئيس الجمعة الطويل باشkan İsa حاصل من رئيس الجمعة الطويل مختار أسلام الشار سلطنة رئيس الجمعة الطويل سلطنة كلا ديار السلام رئيس مختار قاسم سلطنة كيف خشيان إدريس صالح سلطنة كلا ديار السلام رئيس رئيس سما إدريس سرخط سرگم دیار بهجت حاصل من تبعی میوانان bir سلطنة كلا ديار السلام رئيس أحمد حلي قطاس سرخط بلد başkanı Umutları Hoşum Atavi سلطنة كلا ديار السلام رئيس أحمد حلي قطاس حاصل من رئيس الجمعة عطاوي أحمد حلي قطاس حاصل من رئيس الجمعة عطاوي أحمد حدي قطاس حاصل من الرئيس الجمعة الطويل رئيس السلام خير خشي Şehre gidilir bir yere, şehre. بريا محمد عرفي عبد المجيد عاصم بن الرئيس وجماعة الدوي صدر الجناد يوري سرابريز باشقان نيسان عاصم بن الرئيس رئيس السنان سرابريز دولاري احمد الروشان سرخطة دلگمندیان دوست خواستانه رئيس السنان مامون ايضا لمن ترمى من سرخطة الرئيس وجماعة الدوي صدر الجناد يوري سرابريز احمد حاج مقص. سرخط سرگودی و بهچن آسه بلا تمایی میوالد صد لگنه دیار سلام رئیس سلام رئیس و دریار شفیق عبد کریم سرخط را که قشا ادریس ساله که قشا قناسانیان دوستان لگنه دیار سلام رئیس و دریار مام شفیق سلام رئیس و دریار بلد باشکان محترم سید رئیس سرخط را تمایی میوالد جوری نسی دوستان لگنه دیاری رئیس سلام. سرداري قهرماني سرخط الرئيس شجوع عدوي رئيس السنان سرداري قهرماني سرخط بهجت شجوع عدوي رئيس السنان قدري محمد سرخط الرئيس شجوع عدوي قدري سرخط بهجت شجوع عدوي سلطنة جلديان السلام رئيس احمد احد قضاء سرخط السرقم اليوم مختار قاسم وحسن من الرئيس الجمعة داوين نصوت لنا ديار السلام رئيس. عجيب محسن ساخت سيود يا مختار قاسم نصوت لنا ديار السلام رئيس عجيب محسن ساخت مختار قاسم نصوت لنا ديار السلام رئيس صالح حسين ساخت شاشكا ماميخا احمد شاشكا ماميخا احمد احمد حجي متص والسرقان ديار مختار قاسم نصوت لنا ديار السلام رئيس اول السمیان سخت سگم دیار مختار قاسم رئیس السلام سلام رئیس دریا احمد حجی قطان سخت سگم دیار مختار قاسم و جمع عطاوی صوت لگنه دیار سلام رئیس سلام رئیس دریا رئیس آقای ادریس سخت سگم دیار مختار قاسم عنصر بیدان تمایی بیمانان به صوت لگنه دیار سلام رئیس اول السمیان سخت سگم دیار مختار قاسم اول السمیان سخت سگم دیار مختار قاسم. Özgür Muhtar, Serhat Serhat diyor Muhtar Kasım Cuma Adavi. Dostlar gelen diyor Selam Reis. Havale seviyor Serhat Serhat Muhtar Kasım. Havale seviyor Serhat Serhat Muhtar Kasım. Havale seviyor Serhat Serhat Muhtar Kasım Reis Sınıf. Havale seviyor Serhat Serhat Muhtar Kasım. Havale seviyor Serhat Serhat Muhtar Kasım. Dostlar gelen diyor İmam Mesele tamam bir şey. صالح حسين خير هذا الرمضان الرئيس وسلكم اليوم مختار قاسم صدق لنا اليوم سلام رئيس. Mehmet Muhammed Sehat Sevanga Muhtar Kasım Reis Selam Mehmet Muhammed Sehat Sevanga Muhtar Kasım Mehmet Muhammed Hasan Bina Cemaat Mehmet Reis Mehmet Muhammed Hasan Bina Cemaat Mehmet Reis Milyar Diyari Selam Reis Şabab, Serhat Baba Mustafa Yıldırım, Sandık Gene diyor Selam Reis. Bak şehri şirin ceral, ve hava Diyarbakır'a. Bak şehri şirin ceral, ve hava Diyarbakır'a. Serhat Mustafa Yıldırım, Serhat Denge Mustafa Yıldırım, Serhat Hamdu Gazi, Behzat Rekene Diyari Selam Reis. Selam Rekene Reis Gazi, Serhat Kepaşyan, Hidayet Reis, Serhat Diyar Muhtar Kasım, Reis Selam Kare Haşim, Hemen Semiyan Serhat Serhat Diyar Muhtar Kasım. Resul Selam Kundure va peşera Harama va peşera Gotika uyamışera Gotika uyamışera Heşimi keviz malede inşallah. Haydi, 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 kunduru. Şehri şiş beşle mesru. Şehri şiş binle mesru. Yar yağızatı Muhammed Sehat Segonyo, Omega Muhtar Kasım, Reis Selam Kare Haşim, Hasan içinde Sehat Segonyo, Muhtar Kasım, Reis Selam Kare Haşim, Yar yağ Semiyan, Sehat Segonyo, Muhtar Kasım, Reis Selam, Serbest İbrahim, Sehat Segonyo, Muhtar Kasım, Reis Selam, Mehmet Mehmet Ahmet, Sehat Segonyo, Muhtar Kasım, Reis Selam, Selam Aleyküm Derya, Reis Muhterem, Said Reis, Sehat Segonyo, Muhtar Kasım Uçma Atavin, Bin Sadri Gene Diyar Selam Reis, Muhtar Bişar, Sehat Segonyo, Muhtar Kasım, Sadri Gene Diyar Selam Reis, Derya Muhtar Bişar, Mes'idi Hacamer, Sehat Muhtar Bişar, Muhtar Kasım, Muhasip Reis, Sadri Gene Diyar Selam Reis, Mes'idi Ömer, Kasım Bina, Reis Cuma Tavi, Reis Selam, Hamiranim, hamiranim, her. Ke başyaman xasira xabiroz ve bu saman. Dosantını gene diyarı sıra brez. Sıra brez godarya da kan samayı. Sıra diyan sevimine kumende piroz ve bu saman. Santını gene diyarı sıra brez. Sıra brez godarya da kan piki. Piroz ve bu saman sıra ve meyvano. Santını gene diyarı sıra brez. Ramazan ciddi sakatı sergon bre hikmet. Ramazan ciddi sakatı sergon bre hikmet. Santını gene diyarı sıra brez. Ekdebası Asebila Doktor Mehmet Kısma Mehmet Santını gene diyarı sıra brez. Sıra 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 Sıra. Dostan gene diyar sıra res. Kolunun beşerine, taşanın merine. Şmejimedin evine, sana kovdu salline. Eşma geçmer kurhana, koluna şerre şirine. Kolu kelme vaktite, dilimini dişine. Dilo bigeyine, keyfa meru verine. Hey kolo kolo kolo, vayla varsa kulama. Yar yar Serkes Mehdi Serpatro Çavir Savay Sefer Satın gene diyar sıra breykleri Amane Serge sıra breykleri Şakir Osman Serpatro Birey Hikmet Uçu ve Adavi Meyvanı Dirahini O biraz da bu zaman Dostatın gene diyar sıra breykleri Amane Şekir. Onu beraber başkanı Serhat Serhat Gabriel Mehmet Bir satın gene diyar sıra reis. Selam aleyküm Mesut. Serhat'la Asımina Aslan Mehmet Doktor Mehmet. O dövgüme diyor. Bir ayıkla Mehmet. Bir satın gene diyar imanı mesele tamamı. Şeklu şirin ode, derdi tövbe seviyorum, ey canım hava nesin ode, şeklu şirin ode, derdi tövbe seviyorum, ey canım. Selam aleyküm Agide Mesut. Asımina Aslan Mehmet Doktor Mehmet. O seri bir dövgüme tamamı imanı. Dövgüme diyor bir ayıkla Mehmet. Bir satın gene diyor sıra buraya gönderiyor. Birey Ramazan için değil Serhat'la Sergoma diyor buraya Mehmet. O hazır bile kulağını sike babası gazı yıldırım. Bu satın gene diyor sıra buraya buraya samayın.